السلام علیکم۔ گلیں چاروکاں، شمارا انچو معلوم ہے کہ نظر آباد ءَ المحبت ہوٹل ءِ نام سرا مشہوریں اجرین بخش مارکیٹ ءَ انو پتہ یہ ٹورنامنٹ چلگائیں، انچو کہ انوگیں جلدی جلدی والی بال یک ٹورنامنٹ بوتگا، انچو گوشگ بوتگا کہ 21 سال بعد یہ ٹورنامنٹ بوتا۔ او اے پتہ یہ ٹورنامنٹ ہم سک دیر نہ بوتا۔ میں ہمراہداری کنے دادرمان، دادرمان ہما بارن جست کنے۔ دادرمان، اے پتہ یہ ٹورنامنٹ کہ انو مرچی رفیق ارباب ہوٹل بوگائیں کہ المحبت ہوٹل نام سرا مشہور ہے، اجرین بخش مارکیٹ ہے۔ اے ٹورنامنٹ تقریباً پتہ یہ چچو مدت بعد نظر آباد توکا پتہ یہ ٹورنامنٹ بوگائیں؟ چہ منا وا یاد نہیں کہ محمد عمر کدی وفات بوتا نا۔ منی اندازہ محمد عمر ءَ چہ رند ٹورنامنٹ نہ بوتا۔ ہرچی بوتا نہ بوتا، محمد عمر ءِ زندگی ءَ و محمد عمر ءَ چہ پیسر۔ نو محمد عمر ءَ خدا بزان 3 سال وفات کتا، 4 سال وفات کتا یا 5 سال وفات کتا۔ محمد عمر ءَ چہ رند ٹورنامنٹ نہ بوتا۔ میں ہمراہداری کنے حمید شمیم۔ حمید، انو کئی کئی لیبا اودا کیا بورت کیا کٹے؟ اودا دینار و رحیم برگ بوتا۔ اچھا۔ ہاں، اودا صابر و رفیق چکے، اشیا کٹے۔ اشیا کٹے۔ او چونیا دوئینانی مقابلہ بوتا، گیم ایشاں برتا، گیم یہاں برتا۔ دومی گیما اے پینٹ سرا بوتگاں، نزانتکاری، اگاں چاری بجاں اے گیما براں۔ اے چارے جاگہ شہ پنچ جا۔ اگاں چاری بکنہ گیم اشانی بوتا، شہ پنچ جا، پنچ جنگا اے شکست بوتا، داں کہ اشاں کٹت، صابرہ گیم کٹے دا۔ تو اے تئی ہوٹل ہیں، ہوٹل تو اے ٹورنامنٹ، تو اے آئیڈیا ترا کیا داتگا کہ ٹورنامنٹ بکن، دیریں وقتیں پتہ یہ ٹورنامنٹ نہ بوتا، تو اے سر و سوچ ترا کتگا کیا ہے، تئی وتی آئیڈیا اتکگا یا اے نا؟ مئے وتی آئیڈیا اتکا، مارا رفیق دردی سر سوچ کتگا کہ ٹورنامنٹ کرنے ہمیشہ مشورہ چے۔ او ٹورنامنٹ اے طرز و طریقہ ہاں، انو کہ بوگا اے طرز و طریقہ نہیں نزانا۔ اچھا، ٹورنامنٹ اے انچو پہ دیم ٹورنامنٹ کنگا۔ اچھا، محمد عمر تو کو وفات تا، محمد عمر چیزے مدت بیمار ہم بوتا، اے بوتا۔ درمیان تقریباً ما نہ بوتا، وہ اے نہ بوتا، پالج محمد عمر کے چی ہوٹلا درتکا لوگا کپتا، اے ٹورنامنٹ نہ بوتگا۔ اچھا، اے پیسری ٹورنامنٹ بوتگا، پیسری ٹورنامنٹ تو ہما طرز و طریقہ گوشتگا، آئی فیس چے ترتیب بوتگا، آئی ہما رول کے بوتگا، لیبے اچھی طریقہ، طرز و طریقہ ہمارا سمجھا رہے ہیں، فیس و ہمیشی کہ انو ہمیں فیس کے جمع کنگا ہاں۔ انو زر بازیں، 100 کلدار مردمے، پیسرا زر نہ بوتا، 10 کلدار مردمے پیس بوتا، 50 کلدار ہوں پیس بوتا۔ 50 کلدار تو جمع کتا مردم یا دو مردم 100 کلدار جمع کتا یا دو مردم 50 کلدار جمع کتا۔ انو زر بازیں، چار مردم 400 کلدار جمع ہیں۔ آ ٹیم زر نہ بوتا، پیس 200 و 400 و 200 و 150 و 100 ہمینچو بوتا، گیشتر نہ بوتا۔ ہمیں تو وت حصہ زرتا گو؟ ما حصہ زرتا، ما دو ٹیم مانے گپا ما جتا۔ اچھا، سیمی راؤنڈ شو۔ سیمی راؤنڈ ما تنیگا اتکگا۔ او ما چونا یہ کپے امیدوار کہ ما کپا بکٹی۔ ادا آ ٹیم کے کٹتی شما تقریباً یک فی پلیئر 100 کلدار گپتا، یک پلیئر، یک ٹیم بھی لیب کن، چار پلیئر باں 400 کلدار۔ صحیح۔ کٹوکیں ٹیم شما چی دیے پدا آ ٹیم کے تقریباً 3000 کلدار رسی۔ اچھا، کٹوکیں ٹیم کٹتی 3000 کلدار دیے۔ 3000 رسی۔ انو لیب کے بوگا ہیں پتہ یا سکا جنے یا تو شم چانسی دست کو تو پیسرا چتو بوتا؟ پیسرا ہوں نہ بوتا۔ اچھا۔ پیسرا چانسی دست نہ بوتا۔ اے پینٹن نام گرا نہ بوتا۔ آل دیاگو نہ بوتا۔ پتہ بندگو نہ بوتا۔ پتہ کینچ دیاگو نہ بوتا۔ پتہ یک کینچی بدے، نو پتہ دو ٹاپی دے، سے ٹاپی دے، یلہ دے۔ اچھا، ہرچی آ روان برو ہاں۔ چی چو پیس گپتا، چی فائنل روچا چی چی دیاں کٹوکیں؟ فائنل روچا با پیسہ کے با ہما زر رساں۔ اچھا۔ او ہما زر رساں، تقریباً ما دومی فائنل اتکگیں۔ او باندا تقریباً سے روچا چی بعد اے ٹورنامنٹ ختم بی انشاءاللہ۔ ما امیدوار ما کپے۔ مہربانی۔ Thank you sir. دگہ چو اے ٹیم لیب دوران ایشاں چاہ و چیز مو پری؟ پری چاہ ہستی یکی۔ یا چاہ؟ ہاں، او لیب چاہ پری۔ اے ڈبکی اگا انہ چاہ؟ ڈبکی۔ ڈبکی رستی۔ او ڈبکی ہستی نا۔ اچھا، انچو کہ کرکٹ یک ریفری بوتا، چنے اے پتہ یہ ٹورنامنٹ ریفری بوتا۔ ریفر ہست، ریفری بوتا ہو۔ اچھا، انو کمیٹی ہوں داراں، چار مردم کمیٹی مردم۔ اچھا۔ آ، نو یکی تو پاول کنے۔ انو مرچی باندا وایدا اکشان دو پینٹ ہی کتا کہ تو پاول کنے دو پینٹ تی کٹ بی۔ آ بری پینٹ کٹ نہ بوتگاں۔ اچھا۔ بلے ہر پاول مردم نہ کتا، یک یک غلطی کو آ معاف کنا بوتا، بلے کٹ کوٹ نہ بوتا پینٹ۔ صابر، اے دوئیں رحیم و دینار کہ استاں، اے زبریں پلیئر اتاں، ترا اشاں مان نیاو یا نہ پتہ ترا تو لیب کٹے؟ گپ اشیں، ما دلا یقین تاں شما بریں۔ اچھا، چیا یقین یا وجہ چیا؟ وجہ شیطان تے زیاد ہیں، زیاد نہ ہیں شیطان۔ دینار لیب نہ زان۔ دینار وت گھبرائیں۔ اچھا، دینار گھبرائیں تے برگ بو۔ اچھا۔ ہمے واسطہ ما برتا۔ انشاءاللہ فائنل ما گوشے نا حمید بکٹے، نا ما بکٹے۔ اچھا، یعنی حمید تے مردم ہے۔ حمید منی مردم ہے۔ انچو والی بال ٹورنامنٹ بوگا یا مردماں کو کہ پلان ٹیم کٹی زبریں، پتہ یہ تو کا چوشیں مشین ہے کہ پتہ ٹورنامنٹ بگا تو شے پلان مردم کٹی گئے، نہیں چانس شیطان اے نصیبی، اے چانس نصیبی، والی بالی زبری، اے زبری نہیں، اے پتہ سرائیں تئی گئے۔ پتہ لیب حکم کالائیں۔ ہر ٹیم بترا کالا گیشتر کہ تئی لیب تئی گے۔ تو لیبا کٹے۔ کالا ترا نیتی بدانی سرا تو پروشے۔ دست زور تو نہ کنے۔ ترا پینٹو نہ بی۔ اچھا۔ کالا گیشتر کہ تئی پینٹ گیشتر با۔ اچھا، رحیم چونا گڑا انچو دنار تو کو دلا رحیم کپی۔ کتے لرزتا رحیما۔ ہاں؟ رحیم لرزتا۔ رحیما پتا ٹاپ داتا من پتا گپتگاں۔ اچھا۔ گپتگاں، من چہ پتا من آتکگاں۔ انو آگشی چار بکنا۔ ما زان چار بے نہ بنے۔ من دست کو دست نہ زورتگاں۔ مہربانی۔ اچھا، ما گندگاں تو وت یک جوانی لیبی بوتی، محمد عمر او دور ما لیب کتا۔ چوشی یادگاریں ٹورنامنٹ یا پتہ واقعہ ہستیں کہ تئی دیما گوستاں، چی یادگار واقعہ ہے؟ چوشی چے ما یادگار جنگ و جزل ہے نا، جنگ و جزل ہے نا، یا چی کندگی مزہ آو چوشی بازی، چوشی بازی بوتا، ملنگ موسپا بوتا ڈورا۔ اچھا۔ ملنگ موسپا زور مردم کندینتگا۔ زور مردم ہما لیب توکا، ہما کار توکا، زور مردم کندینتگاں تو مسکرا کتا، گپ رپ کتا، گپ رپ بوتا، مسکرا بوتا۔ اچھا، انو اے میلا کہ توکا والی بال ٹورنامنٹ بو، انو پتہ ٹورنامنٹ تئی خیال ہے سر پر شر بوگا یا حالاتانی مطابق یا بازار مطابق یا نا؟ او آئی چونہا انو میں اے ٹورنامنٹاں بازار ہے، اے مردمانی، ہوٹلانی، اے شریں طور طریقے انو اشی کہ اے لیب کہ گوازی بانا، یک مردمے انو بسوچی فکر بکن، چہ دگہ یک گندکیں کارا ہوں بچی۔ آئی دلگوش ہمیں لیبا، ہمیں پتہ یا ہمیں ہوٹل ہمیں دابی۔ اگہ نہ منی وڑینی بے عقل، بے تعلیمی، ہرچ وڑیں کار کن، ہوں کن۔ در کے چداں چی؟ اچھا، منی آخری سوال داتر، انچو کہ گوشاں کرکٹ توکا تیزی اتکا، لیب بدلتا، والی بال بدلتا، پتہ یہ کہ آج شمے دورے پتہ، یہ دورے پتہ چینجز چینج اتکا، ہو، چینجز آوڑا اتکا۔ کجا حسابا؟ یہ حساب اتکا کہ انو اے مردماں، اے دروت آ ٹیم بچ مردماں، لتی مردم آ دورے انچو بوتگاں، انتہائی زبریں مردم بوتگاں۔ بلے من امریشان نہ داتا، انو او چشیں زبریں مردم سک بازیں۔ پرز مال آ زمانگا بہشتگیں دین مما بوتا، حاجی عبدالقیوم بوتا، شان اللہ جنت نصیب بکنا، امید شانی برات بوتا۔ ای وڑی آبری ہما حکم لالی بوتا نا، حکم لالی بوتا، حکم بند۔ ای بہشتگیں دین مما تا، ای سیم راتاں۔ ترا 13 پتہ داتا برو حکم بند، تو انگا بس کو نہ کتا۔ انچو زبر بوتگاں لیبا۔ اچھا، اے دین محمد بارہ انچو گوشاں کہ آئی ءَ 52 پتہ مکمل دو یاد بوتگاں۔ کجام بچتا، کجام شتا۔ 52 پتہ یاد بوتگاں۔ انوگیں دورا ایشاں نا سیم راتاں۔ اچھا، سیم راتاں۔ حاجی عبدالقیوم بوتا، بہشتی امید بوتا، دین محمد بوتا۔ اے سیم راتاں پتہ دل یاد بوتگاں۔ 52 پتہ۔ انو تو چو گندگا چوشیں پلیئر نی۔ نی، نی۔ انو چوشیں نہیں کہ آئی پتہ تو یاد ببا۔ اچھا، مہربانی۔ بلے چاروکاں شما چو گندگا ہے کہ اے پتہ یہ ٹورنامنٹ بوگا ہے، انو دومی راؤنڈ شروع ہیں۔ دومی راؤنڈ مرچی دو لیب بوتگا، یک لیبے ظہور ءَ لیب کتگا، کٹتگتی، دومی لیب صابر ءَ کٹت۔ ہمے وڑا فائنل انشاءاللہ مئے کوشش ہمے بی کہ انو ادا والی بال ٹورنامنٹ بوتگا، ما شمارا وقتا پہ وقتا ہمے لیب پیش گوازی پیش داشتگتا، مئے دل آتکگا کہ پتہ یہ بابت ہم شمارا کمو جانکاری دیگ بہ بی کہ شما بزانے کہ نظر آباد توکا ایوڑیں سرپور بوگا ہیں۔ مہربانی گلیں چاروک۔